قرآن کے قرآن کی شہید دیا جائے. زکریا علیہ السلام، یحییٰ علیہ السلام، پیغمبر لکھے گھر نہ بجا گوٹھن ماں پنجے وطن ماں کٹھے ہو الذین اخرجوا من دیارہم گھر نہ ماں کٹھے ہو چھو اللہ دی توحید بیان کر دی. پیغمبر تے تکلیف ہوئی پتھر آیا گا چھا دے کرے اللہ دی توحید بیان کر دی. جے کلے کو مانو تبلیغ کرے اے مانو سب جا سب راضی تھی ون سمجھی وٹھوئی کوڑو آئے انہیں تبلیغ دو کوڑی چھو تا محمد رسول اللہ اسانجلا میان کائنات میں ایلو عظیم انسان آئے ہو جے جو ایلو آلہ اخلاق جے پر انہیں پیارے پیغمبر کے تو قوم پتھر آیا اللہ جے نبی کے مکہ بات پڑھے ہوئے جکڑے راضی کرن واریوں گالیوں اللہ جو نبی کرے ہا تا قوم کٹھے آ قوم ناراض تھی. حلی آئے ابو طالب وقت حدیث سمجھے کتاب نے موجود آئے ابو طالب ان ابن اخیق یشتم آلے ہتینا تنجو بھائٹو سانجو خدا ان کے گار بند پہ گٹ ود گال آئے تھو. حالانکہ اللہ جو نبی کرے گٹ ود گال آئے گار گند کرے ناممکن سوال ہی پیدا کندو تھی. پر جڑے اللہ جے پیارے پیغمبر شرک جو رد کیو انہاں جے کوڑن خدا ان جو رد کیو قوم سمجھو تا اساں جے خدا ان کے گار گند پیو کرے ہیر بھی ہیں تواں جو تا اکیلو اللہ مشکل کشا ہے اے جے کہ قبر میں ان درگاہ میں پیان دی کا طاقت کنے تواں کے چوندا تھی ولی اللہ جا اولیاء اللہ جا گستا حالانکہ تواں ان کے گار کو نہیں لیا تواں اللہ دی توحید بیان کندو کاوڑ دی پوندا انہی گال تے کاوڑ دی پوندا. اچو سان جائلو وٹھو تہی جگہ جماعت آئے انہ جو عقید ہو چھا ہکڑی گال مجھے ذہن میں رکھ جو کہیں بھی جماعت جو بنیاد سب کھاں پیری عقید ہوتی جے جماعت و عقید ہو صحیح نہ آئے وہ جماعت کدھے بھی صحیح نہ دیتی سی دین اسلام سب کھاں پیری عقید جی گال گئی عقید و اترو اہم آئے تمہاں کے مثال دی تو آلا ہکڑو مانو یارے بجے مسلمان تھیے تو دیئے جو یارے بجے اے توحید کے قبول کرے تو شرک جو رد کرے تو بارے بجے گزارے بجے تو نہ ان نماز پڑھیا نہ ان روزو رکھیو آئے نہ ان زکاة نہیں آئے نہ ان حج کہو آئے نہ ان جہاد کہو آئے کلاک دنیا میں زندہ رہے تو انیا زہر نماز اور ٹائم کون تھے وائے ان کا اگ میں گزارے بنے تو قرآن حدیث گوائے وہ مانو جنتی ہے چھا دے کرے انہیں عقید توحید کے قبول کر دے کرے اے بے پاسے ہکڑو مانو 90 سال دی جمار ہکڑو حج نہ پر نہ حج کرے فرض نماز چھا تاجد پڑے فرضی روزہ نہ پر نفلی روزہ رکھے زکات چھا صدقات نے پر جکرے شرک کرے تو اللہ تعالیٰ قرآن میں فرمائیو انہیں جا سبھی عمل تباہ برباد فرمائی پہنچ آخری پیغمبر کا اللہ خطاب فرمائے وَلَقَدْ اُوْهِ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَيْنَا شَرَكْتَ لَيَابَتَنْ عَمُلُكْ وَلْتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ تعالیٰ فرمائے اے پیغمبر اساں تو نام وحی کرے تو کھانگ میں جکے نبی گزری چکا تن نام اساں وحی کئی سو سبنی پیغمبر ناسا وحی کئی جے کرے تمام شرک کئیو تمام جا عمل برباد تھی نبی شرک کرے عمل برباد آؤں تمام شرک کریو عمل بچندا اللہ تعالیٰ سورہ انعام میں اڑنا نبین جا نالا ورتا اڑنا نبین جا نالا رب قرآن میں کہ ہک جگہ تے ان خان سوائے کون ورتا سورہ انعام جندر نالا وٹھی اللہ چاہ فرمائیو ولو اشرکو لحبتن اما کانو یاملون جے کنے یہ پیغمبر میں شرک کنہا انہیں جا عمل تباہ برباد تھی انہیں جا عمل تباہ برباد تھی وجہ اندازو لگائیو عقیدو کترو اہم ہانے تمہاں کے بدائیں دو حالا تبلیغی جماعت جو پیریو عقیدو ایلو خطرناک آئے جے کو کفریا عقیدو تمہیں تو ڈاکٹر صاحب کیے کفریا عقیدو شرک نہ پر کفریا عقیدو تو وحدت الوجود صوفی نے جو عقیدو
ऐं तव्हांजी तबलीग जमात सूफ़ियुन जी जमात आहे। ही मूं वटि किताब मौजूदु आहिनि पई, फज़ाइल सदकात, फज़ाइल हज ऐं फज़ाइल आमाल। इन जे अंदरि केतिरियुनि जायुनि ते मौलवी ज़करिया सिर्फ़ ऐं सिर्फ़ सूफ़ियुनि जी तारीफ़, सूफ़ियुनि जी तारीफ़। उहा माण्हू जेको वहदतुल वजूद अक़ीदे जो बानी आहे, अलमबरदार आहे, मुहियुद्दीन इब्न अरबी, इब्न अरबी जेके चवंदा आहिनि उनखे चवे थो रहमतुल्लाह अलैह शेखुल आरिफीन। वहदतुल वजूद जे अलमबरदार खे छा थो चवे? रहमतुल्लाह अलैह शेखुल आरिफीन। जंहिं माण्हू जे कुफर जे बारे में उन ज़माने जो उलमा फतवा ॾिनी त इब्न अरबी जा अक़ाइद कुफर आहिनि, छाजे करे? उन रब जो ऐं बाने जो फ़र्क़ु ख़तमु करे छॾियो। वहदतुल वजूद माना काइनात में जेके वजूद नज़र अचनि पिया, जेका बि शइ आहे उहा ख़ुदि ख़ुदा, हर शइ हू चवनि था वजूद हिकिड़ो ई आहे। वहदती माना कहिड़ो? अकेलो वजूद आहे। ही जेके बि शयूं नज़र अचनि पियूं इहे सिर्फ़ ज़ाहिरी तौर ते नज़र अचनि थियूं, हक़ीक़त में वजूद सिर्फ़ हिकिड़ो आहे। नऊज़ बिल्लाह चवनि था सिर्फ़ हिकु अलाह जो वजूद आहे, कंहिं ॿिए जो वजूद आहे। इहो ई सबबु आहे मशहूर सूफ़ी अबू बकर शिबली जॾहिं गुज़ारण लॻो, हवालो तज़किरतुल औलिया जो, माण्हू भरिसां अची वेठा। कंहिं चयो, साईं हाणे कलमो त पढ़ो, ला इलाहा इल्लल्लाह, छो त अलाह जे नबीअ जो फरमान आहे त जंहिं माण्हू जो मनकान आख़िरो कलाम ई ला इलाहा इल्लल्लाह दख़ल जन, जंहिं माण्हू जो आख़िरी कलमो ला इलाहा इल्लल्लाह, मरण खां अॻु में आख़िरी लफ़्ज़ निकिरनि था ला इलाहा इल्लल्लाह, उहो माण्हू जन्नत में दाख़िल थी वियो। हदीस पेश कई वई, चवण लॻो, साईं तव्हां बि हाणे कलमे जो इक़रार त करियो, ला इलाहा इल्लल्लाह त चओ, ख़बर आहे छा चयई? की ला इलाहा इल्लल्लाह जी माना आहे अलाह खां सवाइ ॿियो को बि हक़ीक़ी माबूद कोन्हे, को बि इबादत ते लाइक़ु कोन्हे। पोइ छा थो चवे? ऐं छाजे करे ला इलाहा इल्लल्लाह पढ़ा? जॾहिं त काइनात में रब खां सवाइ को ॿियो आहे ई कोन, इनकार कंहिंजो कयो? जॾहिं अलाह खां सवाइ को ॿियो आहे ई कोन, कंहिंजो इनकार करियां? माना हुनजो अक़ीदो हो त नऊज़ बिल्लाह हर शइ ख़ुदि ख़ुदा आहे। ऐं चवंदो आहियां, ॾिसो अलाह उनखे मरण जे टाइम ते ला इलाहा इल्लल्लाह पढ़ण जी तौफ़ीक़ कोन, छो त अक़ीदो बातिल हो, इहो कुफ़रिया अक़ीदो आहे। ही मुंहिंजे साम्हूं मशहूर सऊदी अरब जो आलिम, अलाह जी उमिरि में बरकत फरमाए, डॉक्टर साले बिन फौज़ान हफ़िज़ुल्लाह, अञा बि जीअरो आहे, 81 साल उमिरि, 81 साल, सऊदी अरब जो जैद आलिम दीन आहे। शेख खां पुछियो, वियो साईं ही जेको वहदतुल वजूद जो अक़ीदो आहे इन जे बारे में छा था चओ, कहिड़ो तव्हांजो नज़रियो आहे, कहिड़ो तव्हांजो ख़्यालु आहे? ख़बर आहे शेख छा चयो? शेख चयो, टॉर्च ते थी वियो, शेख चयो, हुम अकफरो आलिल अर्ज़, हुम अकफरो आलिल अर्ज़। चवे थो त वहदतुल वजूद जो अक़ीदो रखंदड़ हिन धरती ते बदतरीन काफ़िर, बदतरीन काफ़िर जेकॾहिं आहे, शेख फौज़ान चवे थो उहो वहदतुल वजूद ई आहे। ऐं हवालो, अलाह वॾाई खां बचाए, तकबर खां बचाए, रियाकारी खां बचाए। ऐं चवंदो आहियां इनशाला के माउ जे पुट में ताक़त न आहे जो हिकिड़ो हवालो भले साबित करे सघे। इहे सभु किताब मुंहिंजी लाइब्रेरी में मौजूदु आहिनि, जेकॾहिं वज़न न हुजे हा हिते साम्हूं रखां। शेख जो फतावा अल मुंतका, ॿियो नंबर जिल्द, 220 नंबर सफ़ो। शेख फौज़ान चवे थो काइनात में बदतरीन जेकॾहिं काफ़िर आहे त वहदतुल वजूद जो अक़ीदो रखंदड़ आहे उहो हिंदू खां पुछड़ो आहे, ईसाई यहूदी खां पुछड़ो। छो त हर शइ जे बारे में चवे थो ख़ुदि ख़ुदा आहे। हाणे साईं तव्हांखे ॿुधाईंदो आहियां, हीअ मुंहिंजे साम्हूं किताब आहे फज़ाइल सदकात मौलवी ज़करिया कांदरवी जो, 407 नंबर सफ़ो, लाहौर मजाई किताब शाया थियो आहे। ख्वाजा मोहम्मद इस्लाम जो इदारो आहे लाहौर में, उन मां शाया थियल 407, उन जे अंदरि वाकियो आणे थो पंहिंजे हिकिड़े वॾे आलिम रशीद अहमद गंगोई जे बारे में, जेको देवबंदी आलिम थी गुज़रियो आहे। हाणे इबारत ॿुधजो ऐं सिधी तर्जुमो कंदसि ऐं पोइ फ़ैसिलो कजो त इहा इबारत कुफ़रिया आहे या कोन। छा थो चवे रशीद अहमद गंगोई? चवे थो, या अल्लाह मां फ़रमाना हज़रत के इरशाद से तहरीर हुआ है, ऐं अल्लाह
माफ कजी जेका गाल अगते लिखा पियो यो पेंजे पीर ए मुर्शिद दे हुकम सा लिखा पियो झूठा हूं पेंजो पान के जतो कूड़ो है दिसो रब की थोक चवा अल्लाह बातिल फिरकन का की थोक चवा झूठा हूं जतो कूड़ो आया अगते छा तो कुछ नहीं हूं तेरा ही जिल है आऊं कुछ भी कोन आया ए मुजा रब जेका शय नजर ते पी तुजो पाछो है तेरा ही वजूद है जेका शय नजर ते पी दुनिया में यो सिर्फ तुजो वजूद है मैं क्या हूं कुछ नहीं हूं आऊं छाया कुछ बनाया और जुमलो तुजो और वो जो मैं हूं वो तू है जेको आऊं आया सो तू है आऊं आया सो तू है अल्लाह के चवे दो छा कदे बानू रब थी सके कदे बानू रब थी सके दो और जो मैं हूं वो तू है पूछा तो अगे कहे और मैं और तू खुद शिर्क दर शिर्क आए आओ मैं तू भई शिर्क है शिर्क है आओ मैं तू भई शिर्क है शिर्क है 407 नंबर सफो किताब जनालो फजाइल सदकार ही तबलीग जमात जो मशहूर किताब आए मौलवी ज़करिया कंदलवी जो लिखल आए मुख्य बुधायो इन इबारत के अंदर इन जुमले के अंदर को शक आए कि कुफरिया जुमलो कोने एको जुमलो जवा जे कदे तावीलू करण ते जोन अदा इन जो मकसद ही ना है इन जो मकसद फरान हुआ है जे कदे तावीलू करण ते इंदा तपो फिरौन ब काफिर कोन रहे मुझे जुमलो याद रख वो फिरौन के भी काफिर न था चाहिए सको कुरान में अल्लाह ताला फरमायो फिरौन चाहते हो अना रब्बुकुमुल आला आऊं तमा जो सब का बनो रब है रब जी अरबी में एकनी माना सरदार बा रब जी एकनी माना चाहे सरदार हाने जे कने को तावील करण दे चे तेला फिरौन जो को बडो कोनो उन ते सिर्फ एतरो चयो आऊं तमा जो वडो सरदार है दिसो तावील तमा कई फिरौन भी कुफर का बचो फिरौन भी काफिर कोन रहयो دین اسلام ظاہر تے باطن تے کونے ہکڑو مانو چوے تو جے کو آں ہاں مجھے رب سب تو ہی آں ہے تو بھئی شرک در شرک ہے مکے بدائے نے جے کفر ہوجن میں کو شک ہے ہیر جو کی دو اے شیخ صالح بن فوزان کا پوچھو سائیں کی جماعت ہی رہلے پئی جماعت جو نالو جماعت تبلیغ سعودی عرب جو چوٹی جو ہے ان دے بارے میں تو اچھا تھا شیخ تے ودو کتاب الاجابۃ المهمہ موجود ہے لائبریری میں جوے تو جماعت التبلیغ جماعت بدعیۃ صوفیۃ یہ جماعت بدعتی جماعت ہے اے صوفی جماعت ہے بدعتی جماعت ہے صوفی جماعت ہے لا یجوز الصحاب ماں انن سان گڈ ونن جائز نہ ہے ورن جلوس ماں انن سان گڈ وہن بھی جائز کونے الاجابات المهمہ 145 نمبر صفو مجھے لائبری میں کتاب موجود آئے کوئی سن چاہے آؤں دکھان لاتے آئے نہ ونجن جائزہ ان انسان کا نہ ان انسان وین جائزہ یہ بدعتی ہیں اے صوفی ہیں آئیو رجا ثبوت ہے واقع تو آگے بدائیں لوالا دین اسلام دین توحید قرآن کھولو اللہ شرک جو کترو رد کے وارے اللہ دے پیارے پیغمبر قبر پرستی جو کترو رد کیو ہے پان سگرا وفات کرے پیا وفات کا اگ میں پان چھاتا چون لان اللہ الیہود والنصارا اتخذوا قبور انبیاء مصالح اللہ دی لعنت ہو جے یہودین تے اللہ دی لعنت ہو جے نصارا تے جن پنجے پیغمبرن دی قبرن کے سجدے دی جائے بنائے ایکڑی گل بدائی تو حرام سو کے مانو چوندا ہیں دین اسلام میں صحیح صرف نرمی ہے یا غلط گالا صرف نرمی کونے دین اسلام دین اعتدال جتے نرمی کرنیا نرمی کبھی جتے سختی کرنیا ہوتے سختی کبھی اے مجھے جملوں کو یاد رکھ جو اسلام کے اندر عقیدے کے معاملے میں ذرے برابر نرم ذرے برابر نرمی نہ ہے اللہ کے نبی لعنت موکلے پیو آؤں تو کا پوچھنا چاہیا تو ان زمانے میں یہودی ہوا یا کون ہوا ہوا عیسائی ہوا یا کون ہوا ہوا نبی کے خبر آئے کاوڑ با لانت کبیت کاوڑ با یا کون کاوڑ با پر اللہ دے نبی نرمی کہی لانت کن تھا یہود نصارا تے جن پینجے پیغمبرن جی قبرن کے سجدے جی جائے بنائے شر اے قرآن مجید کھولو اللہ تعالیٰ فرمائے دو جے کہ قبرن میں پہنچی چکائیں انہیں کے کا خبر کونے تھے کنے انہیں کے اتھاریو بھی
سورہ نحل اللہ تعالیٰ چادو فرمائے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون. فرمائی جن کے مشرک اللہ کا سوائے پکارین تھا اوے موئلن جیرا کونے موئلن جیرا کونے انہوں کے ایاب خبر نہ آئے تو انہوں کے اتھاریو کدھے بھی دو. سورہ نحل آیت نمبر 21 سورہ آکاف قرآن جی 46 نمبر سورت 56 نمبر آیت چھا فرمائے رب العالمین وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِنْ دُونِ اللَّهِ مَنْ لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ. اللہ تعالیٰ فرمائے تو ان کا ودیق گمراہ کیرا ان کا بڑو گمراہ کیرا جے کو اللہ کے چھڑے ایڑن کے پکارے تو جے کے قیامت دی تائیں جواب نہ لے سکے. متا کو چوی ڈاکٹر صاحب ان ماں مراد بتن ادا پتھرن جا بت جن دی پوجا مشرک کندا ہوا کہ بولوی چوندا ہے نا یہ آیت بتن دے بارے میں ہن رب اگتے ان جو رد کرے واذا حشر الناس جدے قیامت تے دی مانو گڈ کرا ویندا تنے یہ مانو پنجے پوجاری جا انکاری تھی ہن بت انکاری تھی نا نیک انسان نیک انسان جن دی مانو دنیا میں پوجا کی قیامت تیری چوندا ہے رب اساں جا اساں ان کے کون چيو جی سارے سلام انکار کدو مجرب مو کون چيو تو مکھے مجی والدا کے رب کرے پوجو الہ کرے پوجو انکاری تھی ویندا. اللہ تعالی فرمائے تو قیامت تے دی تائیں جواب کون ویندا بھلے ونی تاں دے درگاہ تے قبر تے پکاریو. پر تبلیغ جماعت جو کتاب مجھے سامو آئے فضائل صدقات 512 513 نمبر صفو ایکڑو واقعو لکھے تو ان سویو واقعو قرآن دے خلاف آہے آکو نے آؤں تواں کے سوچن دے لائے دعوت فکر دیا واقعو بدائیں دو. اللہ مختصر لفظن میں چوے تو ایکڑو لشکر ایکڑو کافلو روانو تھے گوٹھا ونجے پہ اپنے بزرگ دی قبر دے اٹھن تے سوار رات جو انہیں درگاہ تے پیتا صفو نمبر 512 ہمرا سمی پہ اور درگاہ تے ایکڑو نوجوان جے کو ہو ان کے ننڈ میں وہ قبر وارو نظر آئے درگاہ وارو جے کو اندر قبر میں پہ وہ قبر وارو چھاتو چوے انہیں مانو کے نوجوان کے گال بود سو جے اٹھتے آئے ہوئی وہ اٹھ مکھے وکڑو کرے دے آؤں تو کھے پینج اٹھ دو ہاں خواب میں سودا پیا تھی اے قبر والے کے خبر پی پوے مرن والے کے تو باہر آ کے مانو آیا ہیں جسے بھی پیو بدھے بھی پیو یہ مٹھو مکھے وکڑو کرے دے ہمرا ستو پیو آئے تیس تائیں اکھ صبح جو کھلی جسے تو سندس اٹھ جے گوتے پیچھنوں سے اٹھو پیو مانا قبر مانے کے کوئی بشنی یہ تو آنکہ بدائے دو اگ دینی اٹھ کٹھو پیو آئے اور یہ سمجھی ہوئے تو مونہ دیر کئی تے کہا کہ میں سائیں قبر مانے کے لئے ہوئی ہانے ان گوشت کے اتے ورائے تو مسکینن درگاہ تے ہی ورائے تو واپس روانہ تھا تیس تائی ایک لوگیو مانو ملیو جے کو پچھائیں دو اچھے تو بابا ان مانو جے جو اٹھو کٹھو ہوئے ان جنالے سانو کے سدے ہوئے فرانا تو ہوئی چیزا آن ہویا چیزا جو قبر وارو مجھو پی مکھے خواب میں آئیو مکھے چیزا پٹریو اٹھو کائیو نہ مرا گئے یہ چیزا جو اٹھو سبو جو مکوئی شہر جن جو اٹھمو کوئی سرے ہو ہانے اندازو لگائے کون دیب کا حد آیا نا مانا قبر وارے کہ یاب خبر پوے پئی تہکڑا مانو مجھ درگاہ تے آ جائے قبر وارو سو تو اب کرے پیو قبر ماں باہر نکری اٹھ گئے کوئے میں پیو جن ایک قرآن کو جو اللہ چاہتو فرمائے وَمِيُ وَرَاهِمْ بَرْدَخُنْ إِلَىٰ يَوْمِ يُبَسُ فرمائے جے کہ مری ویا انہن جے وچ میں اے دنیا جے وچ میں ایکو پردو آئے یہ مرن وارا وری دنیا میں نتھا جس جنگ عہد میں عبداللہ بن عمر بن حرام شہید تھیو عظیم صحابی اللہ انہیں کے زندہ کہو عالم برزخ میں اللہ تعالیٰ پوچھا عبداللہ تجھی کا تمنا ہے کہ مجھا رب مجھے تمنا ہے وری دنیا میں مکھے موکل ایکڑو دفعہ وری تجھے رستے میں شہید تھے مکھے ایترو مزو آئے اللہ تعالیٰ فرمائے عبداللہ یا شیخ مجھے سنت خلاف مری وہ وری دنیا میں کون بھی دو
ہتے ہمرا قبر ماں نکتو آئے انہیں اٹھ کے کوئے بتو وری پینجے پٹ کے خواب میں اچھے تھو انہیں کے چوئے تو اٹھ ونی فرانے نوجوان کے دہیا سرم جی ہتا ہے پر منہ قرآن جو انکار قرآن جی تکذیب اینے ساگے کتاب جندر اپنو پیو واقعی امر پیو پیو آئے کتاب یو ساگے فضائل صدقات 516 نمبر صفو واقعی امدائی دو حرام چوئے تو اپنو مانو آئے وہ مانو چھاکن دو ہانسون وہ مانو آئے بزرگا خبری گنید ہو کے ایک بزرگ نے فرمایا اپنو بزرگ ہو کو دلیل کیر ہو کیری سند کہ تو کہ یاگان بدائی رکو نٹو آئے کور اے قوم کے لیے اندھی آئے انہیں کوڑن کالین تے اعتبار کرے اور اس وقت ہے مت مار دی ویندیا رب جنے کاوڑ کو آئے مت مار دی ویندیا ہی کوڑا کسا پڑھنے پیا پڑھی کدھائنے پیا پر رب سندر مت تے پہنجا کلتے پردہ بھی نہیں چاہے جو تو ایکڑو مانو ہو مصر دے اندر وہ چھا کندو غریب نے دی مدد کندو پان بھی چندو رین دو پان تو پیسہ نہ ہوں دا تبے کھان چندو وٹھی ونکے دی دو چیکڑے دی ہکڑو مانو رٹ ہلی آئے ہو فقیر ہو جدا مکہ پٹ جا ہوا ہے خرچ آئے ہوا مکہ کچھ پیسہ آئے ہن وٹ پیسہ دے کسے منع کون ہوا ویو مختلف مانو نوٹ ادا کچھ پیسہ آئے ہو تو نمبر آجی بزد کریا جے کہ پٹ جا ہوا جدے کتھام کچھ کون ملے ہو ہر جملہ بدو چوے تو ایک سخی کی قبر پر گئے قبر پرستی دی مولوی زکریا دعوت دے پی مانو نکھے ہرائے پیو کم نہ تھیے درگان تے ورجو چے تو تیرے پیسہ کتھاں کون ملیا تنے ایکڑی سخی دی قبر تے ویو اے قبر تے وئی قبر والے کے سجو قصو بیان کرے بدھائے جن تے قبر والو بدھے من جی کچہری مانو کندو ان جیرا سا کچہری پیو کرے قبر والے سا انہیں کے واقعو کرے بدھائے اے پان روانو تھی روانو تھیو ہن دے کھیسے میں ہکڑو دینار ہو ان دینار کے چاکی بٹ ٹکر کرے ان غریب کے دنیا دا پٹ جلا جو تو خرچ آیا اد دینار تو رکھ اد دینار پنجے خرچے لا رکھا تو جنے تو پیسہ تھن تنے یو اد دینار مکے جو کو منا ہوتا نہیں وجی جنے تو پیسہ تھن ہمرا ان کے اد دینار دی گھر آیو رات جو نندائس قبر والے کے خواب مل جی قبر والے کے خواب مل جی ان جو سجو دین خواب تے سجو دین خواب تے یہ کتاب خواب لسان بھریو پیو قبر وارو خواب میں آیو چون لگو ادا گال بدھ مو تجھی پوری گال بدھی پہ پر تو کے جواب کون پی چھو تو کے جواب دین جی اجازت کون پی گال بدھم پی ہاں مردو دو بدھے مردو دو بدھے سجی گال بدھم پہ پر جواب دین جی مکہ اجازت نہ ہوئی ہاں یہ کر مجھے گھر وارن اٹھ ونج گھر وارن کے چو تو گھر میں جے کا چل آئے ان چل جے ٹھاں زمین کھوٹین ہکری برنی ہے جے میں مانو ساندھانو رہ دینو ٹھائیں دو رکھ دو ساندھانو اچھا برنی جے کہا تھا پہی آئے انہیں 500 اشرفیوں پہی ون وہ تجھے حوالے کرے جی ہانے سے گھر پہ تو ان ہمرا جو کو مری وہ قبر وارو انہیں جے گھر تے پہ تو جدا تمہا جو وڈو مکہ خواب میں آئے ہو یہ جے کا چل آئے انہیں جے ہیٹھاں کھوٹیو ہکی برنی پہی آئے انہیں 500 اشرفیوں پہی ون گھر والا ونجن کھوٹین تو برنی واقع موجود 500 اشرفیوں موجود وہ 500 اشرفیوں کنی ہمرا روان تھی کوڑ جی حد آیا نا مکھے بدائیو قبر پرستی جی دعوت آیا کونے جیرا کم کون آیا قبر وارو کم آیو قبر وارے مرن کھاں پوئے انسان گال آیو خواب میں تو بنیا فرانی جگہ تے اشرفی پیون اتا کھڑے تو گھر وارن کے خبر ہوئی تے پیسہ پہ آئے انہیں نکھے بدائے تو اندازو لگائیو کترو کوڑا کترے قدر قبر پرستی دعوت آئے جے کرے کو مانو یہ واقعہ پڑھ دو انہیں کھا پو تو ہی دی رہ دو تو ہی دنے جندر ہی دی کی درگان تے چھو اترے قدر مانو نظر چر پیا چھو درگان آبادن چھو اللہ دا کر ویرانن انہیں جے کرے جو حیرن کتابن درگاہ پرستی کے قبر پرستی کے ہتھی رہی یہ بے ہوا کیوں انام سے بدائی دو حالا انہیں کھا پو کیوں واقعوں کے لئے کتاب جندر چوے تو تا شیخ ابو الخیر اکتر ناغاب نے اپنے آپ سے ٹھوکیا خبر کیڑا کیڑا شیخ ہوا شیخ ابو الخیر اکتر فضائل حج 188 نمبر صفو فضائل درود 114 نمبر صفو شیخ ابو الخیر اکتر چوے تو آن مدینے آئیس پنجدی مدینے میں رئیس مکے کھا دو کون ملو پنجدی رئیس مدینے میں کھا دو کون ملو رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر تے آئیس چیم اللہ دے نبی اج رات آؤں تمہاں جو مہمان ہے
पंज ॾींहनि खां बुख आहे, चवंदा उते सुतो आहियां, सुतो आहियां, ख़्वाब में ॾिसां थो त मूंखे रसूल मानी ॾियनि पिया, अधु मानी खाधी अथमि, सुबुह जो अखि खुली ॾिसां अधु मानी हुजे अथमि, अखि खुली अधु मानी हथ में, माना अलाह जे नबी वफ़ात खां पोइ बि मदद कई आहे, पाण सगो राह मदीने में मौजूद आहिनि, अलाह पर हेॾा वॾा मसला पेश आया, वॾा वॾा मसला। सईदना उमर फारूक जे दौर में ॾुकार अची वियो, साहबा क़बर ते विया मदद घुरियाऊं, सईदना अबू बकर सिद्दीक जे दौर में कूड़ा नबी पैदा थिया, मुर्तद थिया, ज़कात इनकारी पैदा थिया, साहबा किराम अलाह जे नबी जे क़बर ते विया, पैगंबर मदद कई। हिते मानी पाण ॾियनि था, अधु खाए थो ऐं अधु जेका सां उनजे हथ में आहे, अधु मानी हथ में आहे, माना अलाह जे नबी वफ़ात खां पोइ बि मदद कई आहे। इहो साॻियो किताब फज़ाइल दुरूद 101 ऐं 102 नंबर सफ़ो, उन में हिकिड़ो वाक़ियो लिखे थो त ॿ हिकिड़ा भाइर हुआ, उन्हनि जो पीउ तमामु दौलतमंद, तमामु दौलतमंद उहो पीउ गुज़ारे वियो, ॿिन्ही भाइरनि मिल्कियत जेका सां विराए कई, अधु मिल्कियत वॾे भाउ खईं, अधु मिल्कियत जेका सां नंढे भाउ खईं। हाणे इतफ़ाक़ सां ॿिन्ही भाइरनि वटि अलाह जे नबी जा टे वार बि हुआ, हीउ किताब वारो लिखे थो, टे वार अलाह जे नबी जा हुआ। हाणे चवणु लॻा दादा ही वार बि विरायूं, हिकिड़े वार हिकिड़ो वार हिकिड़े भाउ खयो, ॿियो वार ॿिए भाउ खयो, हाणे हिकिड़ो वार वञी बचियो। वॾे भाउ चयो ॻाल्हि हीअं आहे, इन खे अधु अधु था कयूं, अधु तूं खणु अधु आऊं थो खणा अलाह जे नबी जो वार। नंढे भाउ चयो न बाबा, इहा गुस्ताखी थींदी, हाणे इनखे टोड़ियूं कोन था, की पोइ हिकिड़ो कमु हीअं कर, टे वार तूं खण, मिल्कियत सॼी मुंहिंजे हवाले करे छॾ। नंढो ॿार राज़ी थी वियो, की ठीकु आहे, ऐं टे वार जेके माना खणा थो ऐं मिल्कियत तुंहिंजे हवाले करियां थो। कुझु ॾींहंनि खां पोइ छा थियो, जे वॾे भाउ जो माल सभु तबाह बर्बादु थियो, माना भींगियो थी वियो, पिनण पारो थी वियो, ऐं नंढो भाउ मालदार थी वियो। कुझु ॾींहंनि खां पोइ नंढो भाउ गुज़ारे वियो हलियो, चवे थो त गुज़ारण खां पोइ कुझु माण्हू ॾिठो त रसूल खे ख़्वाब में ॾिसो, रुगो ख़्वाब, नबी साहिब ख़्वाब में ॾिसनि था, रसूल फरमाइनि था, इरशाद फरमाया, जिस किस को कोई ज़रूरत हो उसकी कब्र के पास बैठ कर अल्लाह ताला से दुआ किया। नबी साहिब ख़्वाब में आया, चवनि था जेकॾहिं कंहिंखे को मसलो पेश अचे, ही जेको नौजवान हींअर गुज़ारे वियो, जंहिं वटि मुंहिंजा टे वार हुआ, अवां मां कंहिंखे बि का बि हाजत पेश अचे, इन जी कब्र वटि वञी तव्हीं अलाह खां दुआ, छा रब कब्र वटि दुआ क़बूल कंदो आहे? कब्र वटि वञी दुआ घुरण माना दरगाह परस्ती, कब्र परस्ती खां थी ॾियण, माना अलाह हू दुआ कोन थो ॿुधे, नऊज़ बिल्ला। जॾहिं कंहिं कब्र ते वञिबो, दरगाह ते वञिबो, तंहिंखां पोइ रब दुआ ॿुधंदो। मौली ज़करिया कंदलवी हीउ वाकियो आणे थो, उन खां पोइ मूंखे ॿुधायो त को माण्हू आहे जेको कब्र परस्ती न करे, जंहिंजी मदर बि मारे छॾी उहो कब्र परस्ती कंदो न, त कब्र वारा बि मदद कनि था, कब्र वटि दुआ घुरण फ़ाइदेमंद शइ आहे, अलाह तॾहिं दुआ क़बूल कंदो जॾहिं कब्र वटि दुआ घुरबी। इन साॻे किताब जे अंदरि ॿ वाकिया ॿिया वॾा ख़तरनाक आहिनि, जेके तव्हांखे पढ़ी थो ॿुधायां। किताब फज़ाइल दुरूद चवे थो इन ई किताब जे अंदरि त हिकिड़ो हमराह चवे थो, आउं पंहिंजे माउ सां गॾु हज ते वञा पियो, सफ़ो नंबर 111, माउ सां गॾु हज ते वञा पियो, ओचितो माउ जेका सां रस्ते में गुज़ारे वई, गुज़ारे वई, माउ जो मुंहुं कारो थी वियो, पेट माउ जो भरिजी वियो, आउं परेशान थी वियुसि, हाणे छा कयां, अञा मूं दुआ जे हथ खयां, तेसिताईं ककरनि मज़ा ॾिसां हिकिड़ो माण्हू ॿुॾामो थो अचे। उहो आयो, उन छा कयो, मुंहिंजी माउ जे मुंहुं तां हथु फेरियाईं त मुंहुं रोशन थी वियो, कारण ख़तमु थी वई, ऐं पोइ मुंहिंजी माउ जे पेट तां हथु फेरियाईं, उहा सोज ख़तमु थी वई। पोइ मूंखे चवणु लॻो, मूंखे सुञाणींदो केरु आहियां, ऐं तुंहिंजो नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आहियां, इन जे करे जो तुंहिंजी माउ जेका सां माना मूं ते दुरूद पढ़े। अलाह ॾिसो ज़ुल्म त ॾिसो, जंहिं पैगंबर पंहिंजी ज़िंदगी में कॾहिं ग़ैर औरत खे हथु कोन लॻायो, उहो नबी माई जे पेट तां हथ फेरे, माई जे पेट तां हथ फेरीनि पिया, मुंहं तां हथ फेरीनि पिया,
ऐं अल्लाह जो नबी वफ़ात खां पोइ बि दुनिया में अचे पियो, उॾामंदो अचे, मदद करे पियो, छा ई शिर्क जो दरवाज़ो खोलियो कोन पियो वञे? ही शिर्क जो दरवाज़ो खोलियो पियो वञे, कबर परस्ती जो दरवाज़ो खोलियो पियो वञे, जंहिं जमात जे बुनियादी किताबनि जे अंदर अहिड़ा कूड़ा वाकियात हुजनि, शिरकिया वाकियात हुजनि, मूंखे ॿुधायो छा उहा जमात हक़ वारी थी सघे थी? सुवाल ई पैदा कंदो दोस्तो, तबरी जमात जे अंदर हिकिड़ी ॿी जेका वरी ख़तरनाक शइ हिन जे अक़ीदे जे अंदरि आहे, उहो हिन जो अक़ीदो आहे त बुज़ुर्ग इल्मु ग़ाइबु रखनि था। असांजा बुज़ुर्ग इल्मु ग़ाइबु रखनि था, हालांकि पुराणे मजीद जे अंदरि अल्लाह ताला इन ॻाल्हि खे वाज़े बयान कयो आहे त रब खां सवाइ को ग़ाइब नथो ॼाणे। अल्लाह ताला सूरह नमल जे अंदरि फरमायो, पंजहठि नंबर आयत, قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله، اي پیغمبر تو نے گال جو اعلان کر زمین آسمان میں کو بھی غیب نہ تو جانے سوائے اللہ دے، سوائے اللہ دے کو بھی غیب نہ تو جانے، سورہ نمل دی 65 نمبر ایت، اے قران مجید میں اللہ فرمایو سورہ انعام دی 50 نمبر ایت، پنج آخری پیغمبر کے اللہ تعالی فرمائے تو قل لا اقول لكم عندي خزائن الله ولا عالم الغيب، اے پیغمبر تو چا نہ موٹ اللہ دا خزانہ ہے نہ غیب جانا تو، اللہ دے نبی کے اللہ تعالی حکم دے تو تواں دے گل جو اعلان کرو نہ موٹ اللہ دا خزانہ ہے نہ غیب جانا تو۔ اے ابن ماجہ دی حدیث ہے، حدیث نمبر 997، پان سبورا अचनि था पंहिंजे घर में, ॿ छोकिरियूं गीत पियूं ॻाइनि, नंढड़ियूं छोकिरियूं गीत ॻाईंदे छा थियूं चवनि, वफ़ीना नबीयुन यालम माफ़ी गदन, असां में अहिड़ो नबी मौजूदु आहे जेको ॼाणे थो सुभाणे छा थींदो, पैगंबर खे सुभाणे जी ख़बर आहे। अलाह जे नबी फरमायो छोकिरियूं इहे लफ़्ज़ न चओ, मा यालम माफ़ी गदन इल्लल्लाह, सुभाणे छा थींदो अल्लाह खां सवाइ को नथो ॼाणे। इबन माजा 1897 नंबर हदीस, पर मुझे सामू किताब मौजूद है फज़ाइल सदकात 476 नंबर सफ़ो, वाक्यो पढ़ी बुधाया तो ऐसो वाक्य के अंदर कुरान के इन ही आयत की तरदीद आया को 476 नंबर लिखे तो असो शेख अबू याकूब सनूसी चवे तो मुझो मुरीद हली आ मुरीद हली आ ऐं मूंखे लॻो सुभाणे अॻी निमाज़ जे टाइम ते अंबरी वेंदुसि, सुभाणे अॻी निमाज़ जे टाइम ते अंबरी वेंदुसि। अलाह ताला सूरह लुक़मान जे आख़िर में फरमायो आहे पंज शयूं अहिड़ियूं आहिनि जंहिंजी कंहिंखे ख़बर कोन्हे, माज़ा तरसेबो अदा, सुभाणे छा कंदो अल्लाह खां सवाइ कंहिंखे ख़बर कोन्हे, कहिड़ी ज़मीन में मरंदो, किथे मरंदो, कहिड़ी जाइ ते मरंदो, अलाह खां सवाइ कोन थो ॼाणे। ही क़ुरान में अलाह फरमायो आहे। हाणे मौली साहिब छा थो लिखे, याकूब अबू याकूब सनूसी वटि हिकिड़ो बुरी दली आयो, चवणु लॻो ऐं सुभाणे अॻी निमाज़ जे टाइम ते मरी वेंदुसि। जी ॿिए ॾींहुं आयो बैतुल्ला में तवाफ़ कयई, तवाफ़ करण खां पोइ थोरो अॻिते हली जेको सो माना हमरा वियो ऐं मरी वियो, थोरो अॻिते वञी हमरा मरी वियो, माना अॻु में ॿुधाए पियो सुभाणे मरंदसि, ऐं उहा ॻाल्हि सची थी साबित थी। उन खां पोइ छा थियो, असां हुन खे हुसन ॾिनो ऐं दफ़न कयोसीं। हाणे कूड़ ॿुधिजो, जॾहिं दफ़न करण लॻासीं हमरा अखियूं खोले छॾियूं, हमरा अखियूं खोले छॾियूं, तॾहिं मूं चयो अञा तूं ज़िंदा आहीं छा? त मरण वारे चयो अल्लाह जो हर आशिक़ु ज़िंदा हूंदो, हाणे ज़िंदा हिकु निभागा हुनखे पूरियो तव्हां छो। मौलाना मोहम्मद क़ासिम ख़्वाजा लिखंदो आहे पंहिंजे किताब में हिन तसरो कंदे, जी हिननि जा किताब पढ़ूं था त असांखे परेशानी त थिए थी, पर इलेक्शन कमीशन वारनि खे, आदमशुमारी करण वारनि खे परेशानी थिए थी, तीअं मोयल आहिनि या जीअर आहिनि, कंहिंमें एंट्री कयूं, हिन निभाॻनि जी एंट्री छा में करियूं, मोयलनि में जीअरनि में, दफ़न करण महिल अखियूं खोले वेठा आहिनि ॻाल्हाइनि पिया, अड़े जेकॾहिं ॻाल्हाइनि पिया त हुनखे दफ़न छो था करियो, छाजे लाइ दफ़न करियो था? फलाल सरकार 476 नंबर सौ वरी इन जे अंदरि अॻियां वाक्य पढ़ी ॿुधाईंदो आहियां, मरण जी ख़बर बि अथनि ऐं मरण खां पोइ ॻाल्हाइनि बि था। चवे थो एक बुज़ुर्ग कहते हैं मैंने एक मुरीद को गुसल दिया, जो बुज़ुर्ग एक बुज़ुर्ग सॼो किताब इन बुज़ुर्गनि सां भरियो पियो, केरु कहिड़ी सनद को पतो कोन्हे, हिकिड़ो बुज़ुर्ग चवे थो मूं मुरीद खे गुसल ॾिनो,
غسل ڈنو تو بری مجھے آنگوٹھو جلے مجھے چھڑے مجھے آنگوٹھو یہ تو کہ خبر کونے ہاں تاں وہ کون ہے ایکڑے گھر میں تاں بے گھر میں ہاں نبھاگا جے کہ آنگوٹھا جلیل کا یہ وہ ہے کوڑ جیب کا حد ہو گیا ان اعتبار وہ کرے رب جی بت مارے چڑی ہو جائے ان سے گڈ ہوا لے جے کا اللہ سمجھ کھسے ور جے کا رب سمجھ کھسے ورتی ہو جائے اکل رب جے جو کھسے ورتو ہو جائے وہ ان سے گڈ ہل دو جے رب سمجھ نہیں یار کدے بولے انہی کتاب اگتے واقعہ لکھے دو تا شیخ ابن الجلا مشہور بزرگا وہ چوے تو مجھے پی جو انتقال تھی بابا گزارے جدیں ویچارن کے لار تختے تے لیٹایو سی تے بابا کھلن جی جے کے غسل دین والا سب بھری ہے پو جی بیا جے کے بزرگ آیا جن جی غسل دین 476 نمبر صفو ان نبھاگے تے کوڑ تے کوڑ ہن جا عالم ہے یہ شیخ الحدیث ہے قرآن جو انکار آئے حدیث جو انکار مرن کا تو پارا ان پہ پیا کھلن پہ پیا اے ان کے پتہ نہیں دفنا ہوگا بڑا ظالم تو نہیں ہے جو جیر ان کے دفنایو پیا یہ تے جیر ہیں نا جے کے گال ہیں پہ پیا کھلن پہ پیا انگوٹھا چلی نہیں پیا اللہ اکبر دوستو انہی کتاب دے اندر چا تواں کے بدایا کتاب فضائل حج 88 نمبر صفو عقیدہ ان دا پتہ دالو اے قران حدیثاں بیٹھ کدا لو بیٹھ کریا چوے تھو تو بعض مانو ایڑائیں فضائل حج 88 نمبر صفو جو خود کعبو سندن زیارت لا بنی بعض مانو ایڑائیں جو خود کعبو حلی بنے تو انہیں جی زیارت کرے تو ہانے تمہاں کی بدایاں تو تھوڑو انصاف سا فیصلو پر اللہ جی مخلوق میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم متھے کو افضل انسان آئے اللہ جی نبی کا متھے کو آئے پان سگو را 6 ہجری گائن عمرے کی نیت سے 1400 صحابہ گڈ ہیں مشرکین مکہ مکے کھان تھرو پرتے اللہ دے نبی کے صحابہ کے روکے چھن جے صلح حدیبیہ تھی ہے صلح حدیبیہ تھی ہے پیغمبر کے روکی نہ تھا اللہ جو نبی چند کلومیٹر مکے کھان پرے آئے آو پوچھا تو بیت اللہ سندن زیارت اللہ علی آیو کون آئے اللہ جا بارا محمد رسول اللہ متھے کو آئے جڑے پیغمبر جڑا کون آیا تھی کیرا ٹھگ جڑا ہلی وجے مولانا محمد قاسم وہی پیارا جملو لکھیو ہے جی جے کدے اواں دے بزرگ جڑا بیت اللہ ہلی ویو تے جے کہ ان ٹائم تے مسکین طواف پہ گیا وہ کہ نہ کچھ بجھی پیا بیت اللہ دائی کو جے کہ بیت اللہ میں موجود وا بیت اللہ دے غائب نہیں ہو ہاں نے تے جے کہ طواف تا کر مسکین وجے کہ نہ وہ مسکین نماز وہ کتے پڑھن نا بیت اللہ تے توجہ گھومے پیو را یا اللہ دا بھلا ہدا کون ہدا بتا بیت اللہ زیارت اللہ علی بنے تو اللہ دے پیغمبر دی زیارت اللہ علی کون ویو باقی ہنن جا بزرگ چھت نبی خان نوز بلا بٹھے اے خدا دی بھلا انہی کتاب دے اندر کوڑا واقعہ بجا چوے تو امام ابو حنیفہ 40 سال سمانی نماز دے وضو سان فجر دی نماز پڑھی گھنا سال 40 سال ہن خدا لگی اللہ لگی گل کجو یہ سیار ہوا ہے پاڑ گھن کر سب پیشاب لاؤ تھوں اتھوں دا نا پیشاب لاؤ اتھوں دا منا پیشاب تما کدا وضو ٹوٹی ویندو پتھری گال کاکو سلا ویندا وضو ٹوٹی ویندو مائی سام بستری کدا وضو ٹوٹی ویندو منا امام صاحب 40 سال نکی پیشاب کیو رات جو نکی 40 سال جو ہنگڑ ویو اے نکی 40 سال کرواری سام بستری کے آئی مولانا قاسم خواجہ لکھو رحمت اللہ علیہ لازمی امام صاحب دین جو تو پہلا دین دا کم کندو دو کوئی ہدا اولاد آئے ہو کتھاں کتھاں آئے اولاد 40 سال نکی مانا ہے نے ننٹ کئی ننٹ کئی ترے وضو ٹٹندو نا نہ ننٹ کئی آئی نہ پیشاب کئی آئی نہ کاکوس کئی آئی نہ مائی سا ہم بستری کئی آئی مسکین مری دعا بھئی اور جو حق ادا کئی آئی اللہ اکبر کور دٹا ہی نا جو کتاب مجھے سامو پیو جن جے اندر فضائل رمضان جے اندر 45 نمبر صفحے تے یہ واقعہ موجود ہے ایوری لکھے دو اساں جو کڑو بزرگ ہو سال بن عبداللہ چستری او 15 دن میں ہکڑو دفعہ مانی کھائی 15 دن میں ہکڑو دفعہ مانی کھائی دو بڑا اللہ جو پیارو نبی روز مانی کھائی جے کرے بڑی گزرن تھا تے نبی کے بھوک لگے تھی پر بھوک برداشت نہ کر سکے
ابو تلا چوی تو اللہ دے نبی کے رٹھم پاسا برائن تا بخ دے کرے اہدا ہنن جو بزرگ 15 دی مانی کون تو کھائے کیڑو بزرگ ہیر تو سانگے کھاری ادا بزرگ نہ موت کون ہیں کیڑو بزرگ تے کھاریو 15 دی مانی نہ کھائے ہا اکڑی گالا بوتل بنا لگ رہا ہے چوکے کے 8 دی بوتل تے 10 دی مریض وکری ودا بوتل بنا لگ رہا ہے اساں دے ساموں ویریوس دسو ما جو کیڑو بزرگ جو 15 دی مانی نہ تھو کھائے نوجوان شراب پی دو جتے ہانے کون کر دس من امام صاحب پانی مجا پہ اندازو لگا کوڑ جی کا حد ہے نا اللہ دے نبی کی خبر نہیں پے پیغمبر کی خبر نہیں پے سیدہ عائشہ رضی اللہ عنہ جو ہار بھی جائے جے تو اٹھ جے چھا پہلا بخاری دی روایت پان سبورا خود تلاش کن تھا صحابہ سب تلاش کن تھا بخاری مسلم دی روایت آئے ہار نہ ملے جدیں اٹھ کے اتھاریو تو ہن ہلو جدیں اٹھ کے اتھارے ہوئے ہو ہار ہیٹھا نکری آئے ہو پیغمبر کے یہاں خبر اللہ اللہ بدھائے تو خبر پوے دی رب نہ بدھائے پیغمبر کے خبر نہ تھی پوے پری چوے تو اساں جو امام پانی ماندادو لگائے وٹھن دو تو ہی فلانو نوجوان فلانے گناہ جو برتر کے بعد فلانو گناہ کے چوے تو اساں جو پیرو شاہ عبدالرحیم رائے پوری رائے پوری شاہ عبدالرحیم ان جو کڑو مرید ہو خاتم ہو فضائل ذکر 183 نمبر صفو ساگیو چوے تو وہ کیترا دی ہنگن کھا کو استنجا کو نہ کرو شو تے جے جگہ تے وجا دو اللہ جو نور ہے ہن کہہ وجا ہر 15 دی نبھاگو گند کھڑیو پہ جو ہاں یہ جو مزہ وا 15 دی استنجا کو نہ کرو جے جا تے وجا دو اللہ جو نور استغفر اللہ منا لٹن جو اندر ہی رب جی تو عزت کی ہی رب جو تا احترام کیو لٹن جو اندر جتے وجہ دو اللہ جو نور ہے انہی کتاب جتے لکھے دو فضائل درود میں 120 نمبر صفو تیکڑے دفعے مکے جے امیر کے خواب میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظر آیا مکے جے امیر کے چون لگا امیر صاحب ایکڑو مجھو امتی اچے پیو مولانا جامی ان کے اچڑ نہ دیتے مدینے میں اچڑ نہ دیتے بلکہ مدینے جامی مدینے جامی اندر اچڑ نہ دیتے جے کدے اچیو تو مکھے انہی سان ہتھ ملانو قبر مجات ملانو پوندو قبر مجات ملانو پوندو جے کدے یو جامی تے اچیو خدا صحابہ کرام عمر فاروق عثمان غنی ابو بکر صدیق علی مرتضیٰ اللہ جو لکھے رحمت ہوجن پیارے پیغمبری قبر مبارک تے ایندا وا درود پڑھدا وا سلام پڑھدا وا کرے اللہ دے نبی ہتھ کڈی مصافو گئے ہو پیغمبر کرے تے ملایو انیا وڈو کوڑنے تو یو ساجو کتاب فضائل درود 120 نمبر صفو چوے تو سید احمد رفائی وڈو اکڑو منا صوفی بزرگو 555 ہجری میں آیو نبی صلی اللہ علیہ وسلم قبر تے بس شعر پڑھیا پیغمبر دی شان میں اللہ دے نبی قبر ماں ہتھ کڈی اور اس ہتھ ملایو 90,000 مانو موجود ہوا جن یا شعر ڈٹھے 90,000 مانو ہوا ہیڈو کوڑ 90,000 دے کڑے آخر کتے ان کی شاہدی تو ہوجے کا سند سا روایت تو ہوجے کو ثبوت کو نے 90,000 مانو ڈٹھو وری ساگیو جواب ہیدا ورا عظیم صاحب یا اللہ دے نبی دی قبر تے ہلی آیا پیغمبر کرے ہتھ ملایا کرے باہر نکتا کیڑی جہالت ہے اے کیڑی جہالت ہے اگر امت نے پھیلائی پی ونے ہانے ساگے کتاب وچ ایکڑو واقعہ پیش کریاں تو اے پو انداز لگا جو کوڑ دی حد آیا کتاب جو نارو فضائل حج چوے تو اساں جو کوڑ بزرگ ہو قرظ بن وبرا قرظ بن وبرا چوے تو نیہ جو ہکڑے دی صبح دے ٹائم منا جے سج لے 70 دفعہ طواف کرو بیت اللہ رات جو 70 دفعہ طواف کرو ہن انداز لگا جو کوہ وری صاحب کتاب پڑھ تو کہ صبح جو 70 دفعہ بیت اللہ جو طواف رات جو 70 دفعہ بیت اللہ جو طواف ہر طواف کا وہ کر رکھا تو 280 رکھا تو پڑھ دو 24 کلاکن میں
روزانے ایک دفعہ قرآن پورو کرو آؤں چاہ تو کھوپڑی میں جی دماغ ہوجائے نا جب ہی کور ہیڑوس سورو کور منہ اندازو لگایا تو ایکڑے طواف میں 10 منٹ لگن تھا جی صفا میدان خالی ہوجائے تر صفا میدان خالی ہوجائے ایکڑو مانو بنا ہوجائے ست پھیرا ہندا تواں جا جے کے سے 10 منٹ گھٹ میں گھٹ لگنا ہانے ہن مانو گھنا چکر لگایا 140 جے کے سے منا ہن طواف کے گھنا چال طواف 140 140 کے 10 سا منٹ سا ضرب دیو تھین تھا ٹوٹل 1400 منٹ ان کے 60 سا بند کریو 23 کلاک دی رات میں گھنا کلاک 24 کلاک 23 کلاک تے تئی لگی ویا چوے تو ان کھاں پے ہر طواف کھاں پے برکات پڑھندو 280 رکعت ادا بن رکعت نے 2 منٹ تے لگایو 2 منٹ تے لگایو 560 منٹ تھیا گھنا کلاک تھیا وری 9 کلاک یہ تھیا 23 9 گھنا تھیا 32 کلاک انیا ب قران ڈی میں 24 کلاک نے پورا کرے پیری مانو پڑھی سکدو انیا ٹائم بچو کترو ب بلا دے کرے ب قران پورا 24 کلاک میں پڑھی سکے تو ہلو اسی تو جی گل بنو ٹھیک ہے 10 کلاک تو لگائی ہن کلاک گنا تھا 42 کلاک دی رات میں کلاک گنا تھا 24 اہی تھا 42 کلاک کور دی حد آیا کو مانو عقل وارو تسلیم کندو ہی اماں دے سامو مو کیلکولیٹر کیوا کیلکولیٹر کھنی اچو 42 کلاک لگا اوڈا دی رات 24 کلاک جو انہی معصوم ملو مولوی پیر بدھی کوڑا ہے ہی کتاب ان وجہ دین دی ہدایت ملے دی مانو جی صلاح دین دی جے کر انسان کو سوچے ان وجہ اے اللہ اکبر چوے تو انہی کتاب جے اندر فضائل صدقات میں 474 نمبر صفو جدا سانجے کو بزرگ کو منشاد دین وری منشاد دین وری مرن جو ٹائم آیو تن ایکڑو مانو ہلی آیو کہ سائیں ہانے اللہ کھا دعا گروں تھا اللہ تمہاں کے جنت عطا کرے اللہ تمہاں کے جنت عطا کرے ہن مرن جو ٹائم جی ممشاد دین وری کھلے ہو جی ٹین سالن کھا جنت مکے پیش پئی کئی وجے پر آؤں تو لوڑو ہڑی کو دھنیا ہے جے جنت نہ کھپے تے انشاءاللہ بھی دے بھولا بے پاس انشاءاللہ جنت نہ کھپے نا تے بیو رستو کیڑو وین دو مرنا اے بدائیں خدا دے سو پد نصیب ہونا اللہ قرآن میں فرمایو تے مومنن کے گرجت جنت لا طلب اللہ تعالی قرآن میں فرمائے تو قرآن دی آیت وفی ذلک فلیتنافس المتنافسون شوق کرن والے کے گرجت جنت لا شوق کر بے تے چھا فرمائی لے مثل ھذا فلیعمل العاملون جکے عمل کرن وارا ہیں تن کے گرجے جنت را عمل کن اے اللہ جو آخری ہے پیارو نبی چھاتو دے اللہم انی اسلک الجنہ اے اللہ تو کا جنت جو سوال کرے وہی فیصلو کرو قرآن چھاتو دے اللہ جو نبی جنتی طلب کرے تو اہی چوے تو مکہ جنت صوفی چنا جنت اساں کے کھپے ہی نا کھپے ہی نا مولانا قاسم خواجہ رحمتہ اللہ علیہ نے کیوں پر جنت نہ کھپے تے انشاءاللہ بھی داد بے پاسے بیو ایکڑو ایک برستا ہے نا ایکڑو جنت جو آئے بیو رستو پانے کبھی نہیں خبر ہے جہنم جو رستو جنت نہ کھپے تب وہ بیو رستو یا جو کو تمہاں جلا ٹھائیو پیو ہیرا ہی قرآن حدیث انہیں دالتے گوائن تا نیک انسان دعاوں کریو ہے اللہ کا جنت جلا این بیگا دوستو انہیں جماعت کہ تمہیں سمجھو تھا ہی قرآن حدیث علم بردار ہی حنفی مذہب جی علم بردار حنفی مذہب جی ہکڑو جملو چوندا ہے توا کرے چوا بس تے مٹھی بیندا فرض نماز کا پے ہماری زندگی میں نبی کا طریقہ کس طرح آ جائے اس لیے محنت کرنی پڑے اساں دی زندگی میں نبی جو طریقو کی اچے ان لا محنت کرنی پوندی اے نبی دے طریقے کے منن دا منن تھا نبی دے طریقے کے آؤں ٹے مثال دیا تو آؤں ان میں سمے مثال پیش کرے سکاں اللہ دی مدد توفیق سان پر ٹے مثال دیا تو ٹائم دے کرے جے مثال دیا تو نبی جی سنت آئے پر سوال ہی پیدا کن دو دے جا ملک پیری عظیم سنت اللہ جو پیارو پیغمبر پوری زندگی رفع الیدین سا نماز پڑھی یاد رکھی شریف آؤں اتنے قدر یقین سا جوا دو اتنے تواں جے سامو بھئی اللہ جو قسم کھڑی دوا دو اللہ جو قسم اللہ جو قسم کھڑی دوا دو تو پیارے پیغمبر دے بارے میں مکہ ایڈو یقین آئے تو اللہ جے نبی زندگی میں
ایک نماز بنا رفریہ دین جے نہ ایک نماز مکہ ایرو یقین جی یہ رات آئے نے کو شک آئے مکہ ایترو یقین تا اللہ جے نبی ایک نماز بنا رفریہ دین جے نہ پڑے چھو حدیث موجود ہے صحیح بخاری صحیح بخاری عظیم ترین کتاب ہے قرآن کھاں پہ چھا صحیح بخاری میں ایکڑی حدیث آئے تا اللہ جے نبی رفریہ دین چھلے دینی اے چوندا تیری کندا ہوا کوئی چھڑے دینا جے کرے کوئی چھڑی نا تا آں پچھن چاہے تو صحابہ کی کنا صحابہ کوئی ہندا رہیا نبی وفات گئی 11 ہجری میں یاد کرو علمی گالیوں پیغمبر وفات گئی 11 ہجری میں آخری صحابی فوت جو 110 ہجری منا 99 سال کوئی صحابہ جو دور 99 سال جے کدے رفلی دین منسوخ ہو جہا اللہ جو نبی چھڑے دے ہا صحابہ کنا کدے کو نہ پر امام بخاری روایت آن دی صحیح سند سان امام حسن بصری رحمت اللہ علیہ چوے دو امام حمید بن حلال چوے دو بئی بنا تابعی امام جن کے سوے صحابہ سان ملاقات شرف حاصل ہے بئی صحابی چون تھا اساں جک بئی تابعی چون تھا اساں صحابہ سان کے نماز پڑھی اوے نماز میں وجن وقت اٹھن وقت پنجا بئی ہتھ گلن دے برابر کھندا وا جن تے بجڑی ہو جائے جن تے بجڑی ہو جائے ہی بئی بڑا تابع امام چون تھا رفع الیدین منسوخ ہو جہا صحابہ کیے کنا کیڑے نمونے کنا منا اللہ جے نبی رفع الیدین کنے چھری کونے تا وفات کدا رہے ہیں بعد میں صحابہ کدا رہے ہیں اے ہانے ہکڑو ایڑو تا جے سامو سوال رکھان دو اما یاد کرے شو اما یاد کرے شو جے کتے بیٹھو لے اے اما کے چیلنج کرے ہاں وہ سوال تھوڑا غور سان بدو ہرانہ نیارے علمی نقطہ ہے غور سان تو بدو ایکڑو سوال پنجے ذہن میں گاری چھے ائی کہ مولی کا پوچھو مکھے سوال کدے 5-7 سال تھے ہیں انا تائی کہ ماں دے پٹ جواب دین دی ہمت کون گئی انا تائی پوری سندھ دے اندر چاہے لارکان ہو جائے چاہے خیر پر ہو جائے چاہے بدین ہو جائے اور بدین موجود ہیں کو ہکڑو بولوی کرے فون کرے تے چاہے ڈاکٹر صاحب موٹ دلیل موجود ہے اج تائی کہ جرت نہ تھی ہے نہ کہ انشاءاللہ قیامت نہیں تائی تھی کیڑو دلیل اللہ دے نبی رفع الیدین کہی ہے سید بدیع الدین شاہ راشدی رحمۃ اللہ علیہ پہلی کتاب میں 60 حدیث ہوا ہے گنی حدیث 60 حدیث صحیح بخاری اندر روایت موجود ہے بلکہ شاید کو کتاب حدیث جو ایڑو ہو جائے جے میں رفع الیدین حدیث نہ ہو جائے ہر کتاب دے اندر رفع الیدین دی حدیث ہے پر ساجا حنفی دوست ایکڑی رفع الیدین ایڑی کن تھا جن جے بارے میں اللہ دے نبی کان ایکڑی صحیح حدیث بول ایک بھی صحیح حدیث نہ ہے تمی چندا سی کیڑی رفع الیدین 3 رکعت وتر روز پڑھدا ہے سمنی نماز میں 3 رکعت دے اندر وتر دی 3 رکعت آخری رکعت میں دعا قنوت کھا کے میں چھا کندا اللہ اکبر رفع الیدین کرے 50 بار یا رفع الیدین اللہ جے پیارے پیغمبر کرے زندگی میں ایک دفعہ ایک دفعہ نے کہیا توی تے پڑھے لکھے مانو بیٹھا ہو اللہ دے واسطے انصاف دی گل کرو جے سنت دے بارے میں آؤں تو کے 60 حدیثوں نے کھایا تمی ایک دفعہ نہ کرے ایڑو عمل کرو جن جے بارے میں نبی جی ہکڑی حدیث صحیح نہ ہے امی روز کرو چا انصاف نیشے جو نہ ہو چاہ انصاف انہیں کے چاہ بہت یا رفع الیدین تمہاں کی تھان دی اللہ جی نبی کرے زندگی میں ایک دفعہ کیا کہا صحیح حدیث کو کہنے کھا رہے ہو یقین جانو 5 سال قریب تھی چکا ہے انہاں آتائی کہنے حنفی مولوی مکہ فون کرے کون چاہ والا خطر کی چھوڑا عجب ہوں دا بدن دا کیسے پیچے دی جے کرے ہجے حال کرے گو چھلی رکھو پر یقین جانو آہی کون کینی بے انصافی اللہ دا بانو رفع الیدین جڑی عظیم سنت کے نہ چھڑیو یاد رکھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ زندگی میں رفع الیدین نہ اجو انا بدایا تہی فقہ حنفی جا علم بردار ہیں قران سنت جا نہ بیو دلیل تما چھو دو صف بندی کرنا ہے ہر نمازی بے کھا چھڑو تھی بھی پیر ملائندا کول ملائندا بلکہ پنجو پیر ایں کھندا جڑ تے بجلی جو کرنٹ لگو فورن کھڑی ہو جاندا کدے کوئی ملائی دا حالانکہ صحیح بخاری دی حدیث ہے اللہ جو نبی جڑے مصلی تے دی بیندو ہو
پان صحابہ کے کہتا سبو صفو فکو پہنجو صفو سدیوں کرے ابو داؤد میں سد الخلل پہنجو بچھوٹیوں بند کرے رسو بینکم یہ پانے میں ملی بیو جی شیئے پنٹوائے دیوار ہوں دیا سر سر سا ملے ہوں دیا تو صحابہ کیے کہتا ہوا وکان اہدونا یلزکو من کے بہو بے من کے بے صاحبے ہی وقدمہو بے قدم صاحبے بخاری جلب سیدنا انس بن مالک چوے تو تو اساما ہر ایک مانو پان دے پرساں بیٹھل ساتھی دے پیر ساں پیر کلے ساں کلو چمبڑائے شریف چمبڑائے شریف ہو ہتے ہک میں کھا چھدا بیٹھا کو ہکا ہکری حدیث تو وٹ آئے تصاب آئے کے میں چھدا دی بیٹھا ہکری حدیث مکہ دیکھا یہ بیو مثال اے ٹیو مثال مانو گزاری ان پیان نماز جنازہ ہم پڑھی ہوئے روز مانو گزاری ان پیان خبرت ہو اللہ دے نبی جی سنت چھا سنت چھائے صدر فرمان مبارک آئے لا صلات لمن لم یقرا بفاتحۃ الکتاب جے نماز میں الحمد شریف نہ آئے وہ نماز ہی لا صلات صلات تے نکیرا جدے نفی جی لا نکیرا سان لگے تو عموم جی مانا نکرن دیا ہے تو قاب نماز نہ تھی تھے بلے کیری نماز جناب نماز ہو جے میہ نماز ہو جے یا سنت ہو جے فرض ہو جے وتر ہو جے یا سج گرہن جی نماز ہو جے قاب نماز دے کے نماز چوں تھا وہ نہ تھی دی جیسا الحمد شریف نہ پڑی سیدنا عبداللہ بن عباس چوے تو صحیح بخاری دی روایت نماز جنازہ پڑھائے نماز جنازہ میں الحمد شریف بڑے آواز سے پڑھے بخاری روایت جڑے نماز ختم تھی مانن کے چوے تو خبر اتھو الحمد چھو پڑھی لے تعلمو انھا سنت تما کے خبر پوے نماز جنازہ دے اندر الحمد پڑھن پیارے پیغمبر دی سنت پر ہتے وجو جنازہ نماز خاموشی لگی پئی ہے الحمد شریف جو نام و نشان آؤں چاہوں تو رب کی طرف سزا جے کہ پیغمبر دی نافرمانی کن تھا رب کیڑی سزا دے تو دنیا میں بیندے جے کا آخری نماز ملے نہیں تھی صاحب نبی دی سنت خراب اہل حدیثو تمہیں خوش نصیب ہے اللہ جو قسم کری جواب اہل حدیثو خوش نصیب ہے خوش نصیب ہے گزار رکھا پئے جے نماز جنازہ پڑھی تھی وجے اساں جا علماء چار چار دعاؤں پڑھ چار چار دعاؤں اڑے تجھو مولوی پنج منٹ نیت کرائیں دعا ہے تجھی نماز ہکڑو منٹ بکن تھی ہلے اور چلنج کریں مولوی نماز پڑھائے نا اللہ اکبر چوے پیری تکبیر چوے تبھی اسٹاپ واچ کے کھولے اسٹاپ واچ کے دیا قریب ہر موبائل جن در آئے اسٹاپ واچ انہیں کھولے انیا رسدہ منٹ کون تھی دو مولوی بنی طرفن سلام وارے نماز ختم کرے منٹ کون تھی دو چھائے دعاؤں پڑھی ہوں دیو نہ الحمد نہ دعاؤں وہ اساں جو دوست اللہ کی تندرستی عطا فرمائے انا جیر ہو آئے یہ رجار بیمار اللہ تعالی شفا کامل عطا فرمائے اللہ تعالی چاندیو سا مگر جی مجھے گوٹ ایکڑو نڈو بالو گزارے حنفی مولوی آیو نماز پڑھائے سو جو چند نماز جو پڑھائی ادھے منٹ پس لگو ہوندو نماز کام بندو تھی وری مکھے شک لگو تے کہ دعا تے کا بیا کونے مڑی لکھا پیو نے پر ہاں دار پدری کیے تھے کیے گا آؤٹ دے تی مو مولی صاحب کے سجو مجھے مولی صاحب گال ہی ہے یہ جگہ جنات نماز میں دعا پڑھ دیا نا یا تھوڑی دور آئیو بتا مجھے کچی ہو جے بکھے یاد دتی بنے آؤں یاد کرے وٹھا مطا کا غلطی مکھان تھی ہو جے جی بولی کھڑی کندے چکے ہو جی دعا تو مجھے یاد ہی بولی جی مجھے بھاگا چھاپے پڑھائی جی بڑی ہتھ بدیو بیٹھو ہتھ بدیو بیٹھو اللہ اکبر دیکھ دل میں گا پڑھنے خبر چھاپے پڑھنے وہ میں تو تہی بھئی میں تو تہی بھئی اللہ اکبر اہل حدیث خوش نصیب ہے چار چار دعاؤں سورہ فاتحہ پیغمبر سنت مطابق نماز جنازہ یہ برکتوں چھاجیون اللہ نے نبی اتباع پیروی پیارے پیغمبر کی پیروی ہیں دوستو اللہ اکبر ہرن مان جو حالت چھا ہے خدا ہی تو حالا ہرن جو ہیر مشہور مولوی ہے پاکستان کے اندر جن کی تقریر کے ہزارے مانو بدن بڑی باخانو جی کئی وجہ تھی تے اڑو خطیب پیدا ہی کون تھو نالو ہے طارق جمیل اور جی اج صبح جو مو کی تقریر بدھی چھو تو مکھے حوالہ پیش کرنا ہوا تقریر کتھے کئی دس ویوا گلگت میں شین جی امام بارگاہ میں تقریر
ठीक है कोई इतराज़ कोने भले वजे पर छा शियन जी इमाम बरगाह में वजन खां पोए उते तौहीद जो एकड़ो लफ्ज बयान कयई न एकड़ो लफ्ज तौहीद शियन जी इमाम का बरगाह में वजन खां पोए छा उन सहाबा जो शान बयान कयो एकड़ो कर बल्कि तो बस ज़ईफ़ रिवायतूं ऐं शिर्क जी गाल करे आयो आऊं तवां के दावत दियां तो यूट्यूब खोलियो नेट ते ऐं गिलगत में कयल संदस तकरीर बुधो जेकॾहिं मुंहिंजो हवालो ग़लति हुजे जेका सदा ॾियण चाहियो था क़बूल करण लाइ बस ज़ईफ़ रिवायतूं चवे थो अलाह जे नबी फरमायो क़ादिर हलीम ऐं यकून नबी करीब आहे जो हलीम इंसान बुर्दबार इंसान नबी थी वञे करीब आहे جو بردبار حلیم انسان نبی تھی وجے یا روایت ضعیف شیخ محمد ناصر الدین البانی ضعیف حضرت انہاں کہندو ہے سندن ضعیف روایت ہمرا پیش کرے تو بی روایت پیش کرے تو شیعہ کے راضی کرن ضعیف روایت ہے پر چھا تو تے چے تو اللہ جو نبی جنے مکے میں داخل تھیو فاتح دی حیثیت سان سن 68 ہجری میں تیرے پان ابو سفیان کی عزت لئی تھا من دخل دار ابی سفیان فو امن جو ابو سفیان رضی اللہ عنہ گھر میں داخل تھو ان کے امن ہے جدی او ابو سفیان ہے جن جے گھر وارن حمزہ رضی اللہ عنہ جے جیرے کے جگر کے چبارے ہی او گھر ہے جن جے گھر وارن امیر حمزہ جے جیرے کے گلے جے کے جگر کے چبارے ہاں میں بدائی تو ہنا مسند احمد دے اندر روایت ضعیف روایت آئے عطا بن صاحب راوی وہ اختلاط جو شکار تھی ہو این جو شابی راوی آئے انہیں جو عبداللہ بن مسعود سان ملاقات ہی کونے ضعیف روایت پر پیش کرے تو انہیں شیر کے راوی کرنے ڈی گال کرے تو شیر کیا جبے تو آؤں اردن ویس اردن میں سیدنا جعفر بن ابی طالب جی مزار پہ بھی ہویا چھو بھی ہویا جبے تو انہیں جے لائے تب من اتے وجن سان مجھے بخشش تھی وجہ بخشش تھی وجہ درگاہ تے وجہ نسان ہی انہوں جو وڈو عالم آئے ان جو عقید و رسو کبر تے وجہ نسان مجھے بخشش تھی وجہ جن جو وکھانو کن تھا ان جو عقید و رسو ایو ساگیو انہوں جو بولوی بیو آئے یوٹیوب رسو درگاہ مولانا شریف دکھا اتے بیو آئے ارس میں شرکت گئے ارس میں وجہ اما سوچو مطام توحید بیان کئی ہوجے بود بھلے وجہ توحید جو اکھری اتے بونی جرے بیٹھوا تقریر لا نارا شرکیا لگن شرکیا نارا لگن پیا ان کے اللہ اتری توفیق کون دینی آئے جو ان شرکیا نارن جو رد کرے توحید جو اکڑو لفظ بیان کرے اتے بونی درگاہ پرستی گھتی لے آئے من مانو مکھارا دی مانو مکھارا دی تھے اے بدائیں والا کیوں کوڑو واقعو پیش کرے تو جے کہ خود انن جے دیوبندی عالم مفتی ظرف علی خان چوا تے خبر حدیثوں کیڑی کمپنی ما ٹھائے کھڑی دو چے ان دے بارے مشہور ہے رگو کوڑو روایت پیش کر کتھاں کیڑی کمپنی ما ٹھائے چے دو مفتی ظرف علی جو بیان یوٹیوب تے لگو پیو چے تو سیدنا عثمان غنی رضی اللہ عنہ کدے پہ اللہ دے رستے میں اٹھن دا اٹھ جے کہ غریبن میں ورائش سیدنا عبداللہ بن عباس جو ہے تو وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب میں چھپنے دی جسانت گھوڑے تے بجن کر آؤں پچھان دو اللہ دے نبی گھوڑے تے کنا پہ بجو تکڑا چھوپیا بجو یہ جی عثمان بڑو اللہ جی رسے میں صدقوں کہوا اللہ عثمان جو نکاح جنت دی اپنی حور سان کرائے سے جو آئے اجن جو ولی مو آئے آؤں سبی نبی ان ولی میں شرکت اللہ بجو گوڑو واقعی جو ثبوتی کنے جو نہ سر نہ پہ نہ ان جو سر نہ پہ مکہ بدائی ہی عالم ہے امام احمد جو تاریخی قول ہے امام اسحاق بن راہوے جو تاریخی قول ہے امام حاکم معرفت علوم الحدیث سے اندر آندو ہے ان العالم اذا لم یعرف الصحیح والسقیم والناسخ والمنسوخ من الحدیث لا یسمى عالم امام احمد چوے تو اسحاق بن راہوے چوے تو جے کو مانو صحیح حدیث ضعیف حدیث ہی جان نتھو رکھے ناسخ منسوخ کی جان نتھو رکھے ان کے عالم سجو ہی کون عالم آئی کون ہی مانو وہ آئے دیکھو ٹوٹل ضعیف روایتوں موضوع روایتوں ہنو کرے کوڑی وقت ٹھوکی روایت بیان کرے این بدائیں دولا چند دن جی گال ہنن جو خطیب ناروہ جنید جمشید پاکستان جو مشہور گائنو رہے ہو ہانے داڑی چھڑیت تس پرا فارس ادھر آئیں
انہیں ظالم سیدہ عائشہ رضی اللہ عنہ کی توہین ہانے کیس داخل تھی ہوئے کراچی دے اندر سنی تحریک ورن کیس داخل کے ہائی کورٹ میں یا کلپ مو پانٹ چیئے یوٹیوب تے پہلا چوے تو عورت بلے نبی دے گھر میں چھو نہ ہو جے تنے سدر دی کو پوچھا تو جوے سیدہ عائشہ رضی اللہ عنہ جو مثال پیش کرے پوچھا تو جوے سیدہ عائشہ رضی اللہ عنہ جو مثال پیش کرے عورت پیغمبر دے گھر میں بھی دیکھنے ہو جے کون سدر دی مکہ بدا ہم لوگ کہتے کہ آئیں ام المومنین دی یہ رنجا خطیب ہے یہ صحابہ نے شانہ یہ اکباری جماعت ہے اندازو لگائے کہترے قدر گستاخی ہوئے اے بدائی دولا دوستو تا ہنن مانن جو اللہ دے پیارے پیغمبر سنت دے خلاف آئی نہیں آئی انہیں کھاں علاوہ انہیں مانن ایک ایڑو طریقوں بھی ایجاد کیا ہوا ہے جو کو قرآن سنت دے خلاف ڈیڑھ ڈیڑھ سال تائیں ہمارا ٹپڑ گھر گھر نکلی ہے گھر کرے تے قرض ہوندا سی تے بھجی ویندا ہے اسنان ہو تے قرض تنگ کندا ہاں ڈیڑھ سال دے چلے دے روانہ تھی او شیخ اساں دوستاں مرانا خلیل رحمان کو واقعہ بتایو کہ کراچی میں حکومت بیوہ عورتن میں سلائی مشینوں پہ ورائے بیوہ عورتن میں سلائی مشینوں ورائے رہی عورتن درخواست ڈنیو تا ہر عورت دے وچ آں بیوہ آں مکھے جو کسو منا سلائی مشین ڈنی ونجے ہکڑی مائی درخواست ڈنی تا آں زرے گھٹ بیوہ آں مکھے بھی سلائی مشین ڈنی ونجے زرے گھٹ بیوہ او جے کہ انتظامیہ والا حیران تھی ویا زرے گھٹ بیوہ تقریبا بیوہ یا رات سنجے کون تھی یا تو مڑ سواری ہوتی یا بیوہ ہوتی ان عورت کے بھرائے تو لکھر زرے گھٹ بیوہ آیا بلائی تشرید کر یا دا مجھو مرس نبھاگو ڈیڑھ سال اگے تبلیغ دے روانو تھیو آئے ہانے کو کہ بدائے وہاں بیوہ آیا آیا کون ہے گھر جو خرچ کے رہا دائے وہ یہاں دیکھ بال کے رکھے زال دی ضرورت پوری کے رکھے ڈیڑھ سال مائی کے خیالات کو نہیں دا چاہوڑی جو حق کونے سیدنا عمر فاروق تا مجاہدن دے پابندی لگائے شدی چین میں نے نکھا کوئی کو مانو پہنے گھر کھاں باہر نہ کھولیو قرآن کو مانو قسم کھنے دو اپنی ظالم تو کون نہیں دس ہم بستری نہ کر دس وقت میں درسو انہیں جو چار منا ایلا منا اللہ جو کلام بدائے دو وقت میں درسو چار منا عدت جا دی گنائن مرس گزارے انہیں چار منا داری عدت چار منا داری ایلا جا چار منا اے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ آرڈر جاری کیو تو چار مہینے کے اندر وہ مرس پنجے گھر موٹی اچھی تو دوستو ہی جکا منا تو جماعت آئے ان جا عقائد جکے سے سراسر باطلن شرکیائن این قرآن حدیث سے منافین ہکڑی گال کندو ہلا یاد رکھی شجو تا اسان جلا حجت قرآن حدیثن کو مولوی کونے کو پیر کونے کو وڈے رو کونے اسان جلا حجت اللہ جو کلام آئے پیارے پیغمبر فرمانا ہے دوستو قرآن حدیث سے مقابلے میں جے کنے پی جی گال اچھی ونے مرشد جی گال اچھی ونے استاد جی گال اچھی ونے انہیں کے دیوار سہنڈو یاد رکھی چلو قیامت تیری جنہیں سا رب جے سامو بیٹھا سوں اسی کیڑو جواب نہیں دا سوں مجھا رب گالت صحیح ہوئی چون وارے گالت صحیح کئی پر دنیا جا مفادات ہوا دنیا جو مسلط ہوئیوں کہ مانو ناراض نہ تھیا انہوں نے راضی کرنا ضروری ہو رب کے جواب دے رب کے تئیں مطمئن کرے ویندا کدے بنا دوستو یاد رکھی چھو مومن جی سوچ کیڑی ہو جے تے مجھے رب مکھا راضی تھی ونے مجھے پروردگار مکھا راضی تھی ونے سجی دنیا ناراض تھی ونے پرواہ نہ ہے چھو پان جو عقیدو چھا ہے ادا زندگی موت کے جت میں آئے اللہ جت میں عزت عزت کے جت میں آئے اللہ جت میں روزی کے جت میں آئے اللہ جت میں کہ پیر کے بڑے جت میں عزت ذلت آئے زندگی موت آئے روزی آئے تو وہ انہیں کے راضی چھوکے امام شافی عظیم گال کرے ہو ارضاء الناس لا مقدور ولا معمور ولا معصوم امام شافی جو ایڑو کول جے کہ سون دے پانی سان کیوں بنے امام شافی چلے تو مانن کے راضی کرن اواں دے ہتھ میں کون بھلے کتری بھی کوشش کرو سب مانو کنے راضی کون اے نقی اللہ حکم کے نقی قرآن حدیث میں ذکر آئے مانو کے راضی نہ کرو رب کے راضی کرو جے کہ راضی کرنا آئے بسول ہویا سا
آسان ہے نا. اچھو رب جے سامو کری کو آدھی رات اٹھی بعد آئے بدا رب مو گناہ خطا ہو کے سی زندگی اکھن مجا لڑک کرایو سو رب اساں تے مہربانی کی تو ہکڑی توبہ سان سچی توبہ سان سمورا گناہ ما ٹوٹل گناہ ما ایڑو رب اساں جو مہربان مانو خالی جھولی ایندو پر رب دے دروازے تاں موٹندو جھولی بھرے لو ان دی رحمت سان مغفرت سان اڑے عظیم رب دے چھڑے اسی کنا نیا اللہ دا بانو جماعت اہل حدیث و حق واری جماعت انہیں جے کرے تو جواں تے مجھو تعلق جماعت سان او یقین سان جواں تو مکھے اترو اطمینان آئے تے دھرتی تے جے کنے حق واری جماعت صرف جماعت اہل حدیث اساں وٹ کو مولوی دلیل کونے عام دلیل کونے اساں جو کو عالم دلیل کونے مجھی گال قرآن حدیث خلافت دیوار سان اساں جے عالم دی گال قرآن حدیث خلافت دیوار سان پر قرآن حدیث سب کھاں بتاں سب کھاں بتے ہو جائے بین وٹ ویندا بزرگوں نے فرمایا بزرگوں نے کہا یہ سجو کتاب بزرگن سان بھرے ہوئے ہے بزرگوں نے فرمایا وہ بزرگ کیڑو اللہ تو بہتر جانے دوستو اساں وٹ سب کھاں وڈو بزرگ کیڑا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن بارے میں اللہ فرمایو وما ينتق عن الهوى ان هو الا وحی یوحا محمد صلی اللہ علیہ وسلم بردی سان پتو گالا تے اللہ دی وحی نازل تھی دی تے پنی مبارک زبان کھولے تو اے عظیم پیغمبر کے چھڑے اسی دے پاسے چھو وجوں اللہ تعالی کا دعا ہے اللہ تعالی اسا کی دستی دنیا میں زندہ رکھے تو ہی تے سنت تے زندہ رکھے پیارے پیغمبر دی ساتھ توفیق عطا فرمائے جماعت حقا جماعت اہل حدیث سان گڈ جی ہلن دی اللہ اسا کی توفیق عطا فرمائے ہر گمراہ فرقے دی گمراہن کھا اللہ تعالی محفوظ رکھے اجو کوئی پرام اسا دے دوست محترم محمد رمضان ڈنڈ صاحب کہو ہے گرجے پہنتے تعریف کرن سٹھو کو تو لگے پر ایکڑو غریب مانو وچارو ڈوڑ ڈڑ کو کرے کترا نو پروگرام کرائیں اللہ تعالی نے کوششوں قبول فرمائے اے اللہ تعالی رحمتن دی پاروٹ فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین